Good morning, everyone. Today, inshallah, we will go through once more, continue the chapter of lecture spaces. It's really a very nice chapter, but it needs continuous revision. Okay, I will try to do a recap on the previous lectures, and I also recommend once you start working with this part or restudying or so, you start with these couple of slides. I will start. Today I'm going to talk mainly about the basis of vector space, but I will start also from the beginning. Summary of the previous vectors. I'm sorry, of the previous sessions. First of all, what's a vector space? Can you define what's a vector space? Okay. Simply, a vector space is a set, not empty set of vectors. So you have two, three number of vectors, and it is defined on two. Exactly as you said, two processes, addition and multiplication in a scalar. In addition of these two vectors, okay, يعني بالمعنى تاني, خلي بالك يا جلال, إن أنا عندي ست فيها vectors كتيرة جدا. مجموعة الفيكتورز دي فيها two conditions. The first of them is the closure of an addition process for any two vectors of this set. يعني لو عندي أي اثنين فيكتور يا جلال بجمعهم على بعض الريزلت لازم يبقى فيكتور من الفيكتورز اللي موجودة في مجموعة الفيكتورز دي. متخيل دي كبيرة قد إيه؟ يعني زي R2 كده. R2 اللي هو التو دايمنشنز اللي هو الأوردرد بيرز. متخيل كلها على بعضها. فاهم أنا قصدي إيه؟ كل اثنين تجمعهم في بعض. مش كده بس. If also defined on the scalar multiplication, so it's closed on this process also. Which means if you choose any vector and you multiply it in any number from the real numbers, the result will be a vector within this set. مستوعب قد ايه الست دي كبيرة؟ ست فيها plenty of vectors. Okay? So this is the definition of a vector space. طبعا ال process اللي انت شايفه قدامك ده دي كلها relative لل addition process. And then I can commutate them uv equal v plus u, I can distribute. There is an existence of the null vector, which means 0 plus v equal v plus 0. Okay, so it's the null vector. The existence of the inverse of the addition process, so negative u plus u, the result will be 0. Also, for these colored product on any vector, the result will be a vector that belongs to the vector space. Okay. All of this we explained it in the first lecture within the vector spaces. Okay, and we have also plenty of examples and solve the problems on these definitions. What's a sub-vector space? Sub-vector space. It's a subset from the vector spaces, but with one condition, it has to exist in any subspace. Which is the existence or the existence of the null vector, which already a part of the main vector space. يعني عندك condition واحد with the plus the two definitions of the addition and the multiplication in the scalar. شوف حاجة واحدة بس إن لازم أي sub vector space to share its origin with the main vector space. They have the same origin. Okay, so the same null vector. معايا جميل وشرحتها قربتها شويه ان لو عندي عارف لو عندك كونسنتريك سنتر سيركلز they are joining the same center. It's exactly like this to make it easier for you to measure. Okay, so this is what's defined by a vector space. So let V be a vector space, W is a subset from V. عشان W a subspace of V لازم first of all V should mean the origin. بعد كده defined على addition and multiplication in a scalar. Okay. طبعا بالdefinition ده معناه ان كل vector space, كل vector subspace by itself is a vector space. لان هو defined في addition closure وdefined في multiplication in a scalar وبرضه موجود في الزيرو. وبنفس الاسلوب every vector space is a sub vector space from itself. Okay, perfect. In the previous lecture, we already did go through a linear combination. What's a linear combination? The linear combination states that if you have v1 up to vn vectors with respect to v, we can find k1, k2, km some
values that when you multiply these values with these vectors, the result will be a vector exist in this vector space. يعني أقدر أركب الفكتورز من بعض. أقدر أجيب فكتور عن طريق مجموعة من الفكتورز اللي هو الفكتور سبيس بس بضربهم في V1, V2, V3, K1, K2, K3 numbers relatively belongs to real numbers. معايا؟ وإحنا خدنا عليها examples قبل كده وهنشوف النهاردة كمان continuation على نفس المعادلة. طيب خلي بالك it's said to be a linear combination of the vectors V1 with coefficients k1 up to kn. طيب what's the span? The span هي عبارة عن الفيكتورز اللي كان generate a vector space. هي الفيكتورز اللي كان generate الفيكتور سبيس ده. احنا اتفقنا ان اي vector space احنا ممكن يبقى عندي مجموعة من الفيكتورز. لو انا عملت لهم addition عملت لهم multiplication in a value بيبقى عندي vectors تاني او الريزلت بتاعتهم تبقى موجودة داخل الفيكتور سبيس. اوكي كده. طيب ايه السبان؟ السبان هي عباره عن set of vectors I can by using them get all the linear combination of all vectors. لذلك هتيجي تلاقي يقول لك ايه؟ it is the set of all linear combination of certain vectors and it is called the span of a vector space. يعني لو انا عندي مجموعه من الفيكتورز وجبت all linear combinations بتاعتهم they will develop the vector space. طبعا الديفينيشن ده موجود عندك انا بسميه السبان ويبقى اسمه سبان اوف دي في سبان اوف اس وات ايفر ويتش ار ذا سيت اوف ذات ويل ديفلوب ذس سب سبيس. سو ليت اس بي سبان اوف سم اوف فيكتورز ات از سيد ذات في 1 ار جنريتورز اور اس اور اس از جنريتد باي ذيس تو فيكتورز. يبقى اذا في اي فيكتور سبيس انا اقدر اجيب مجموعه من الفيكتورز اللي باستخدامهم اقدر تو جنريت الفيكتور. طيب حلو جميل انزل ده بقى جديد اول مره هبدا اتكلم عنه وهو اللينيرلي اندبندنت فيكتور سبيس. هنا بيقول لك let v be a vector space we say that the group of vectors v1 up to vn which is belongs to v or subsets from v this set is linearly independent f. امتى ده يحصل؟ f لو عندك from k1 up to kn coefficients دول بس اللي موجودين اللي يخلوا الست دي equal to كام؟ equal to 0. يعني بما معناها ان ال k1 وال k2 وال k3 دول ال values فقط اللي يخلي ال vectors دول equal to 0 ولازم تكون ال k1 up to kn كلهم equal to 0. يعني actual مفيش linear combination. مش احنا عرفنا قبل كده ان اللينير كومباينيشن هما مجموعه k1 و k2 و k3 اللي انا اقدر استخدمهم مع مجموعه من الفيكتورز تو ديفلوب انذر فيكتور which belongs to a vector space. اللينيرلي اندبندنت سيت اوف فيكتورز ما اقدرش استخدمهم علشان يطلعوا فيكتور جديد. كل منهم كل واحد فيهم مستقل عن الثاني. They don't depend on each other. طيب how to prove this؟ هعمل نفس اللينير كومباينيشن بروسيس system by linear combination هخليه homogeneous system ويطلع لي unique solution حل واحد. What's the unique solution? If k1 equal k2 equal k3 equal k4 and all of them equal to zeros. طيب f ان k1 و k2 و k3 ما طلعوش بيساوي zeros طبعا انت بتخلي homogeneous system فانت in between two things يا اما unique solution يا اما infinite number of solution. If unique solution then the system, these vectors will be linearly independent. طيب, if you have infinite number of solutions, then these set of vectors are linearly dependent. يعني مين ان ممكن الفكتورز دي اقدر استخدمه عشان يطلعوا حاجة من بعض او يجيبوا vectors من بعض. معايا يا شباب؟ طيب, اوكي. تعال نشوف اكزامبل على ده ظريف قوي هيفهمك القصة. عملية سهلة جدا. هنا بيقول لك ايه؟ بيقول ان the set of vectors 1 2 0 double 1 0 triple 1 are subsets of which are subset from R3 linearly independent. How to discover this? All I have to do is to get k1 times the first vector plus k2 times vector 2 plus k3 times the third vector and about this system it's a homogeneous system so it's going to equal to 0. طيب تعال نحل كده مع بعض. For the first vector, okay, it's gonna be k1
times 1, 2, and 0, plus k2 times the second vector, which is 1, 1, and 0, plus k3, okay, which is 1, 1, and 1. And all of this equal to 0. A shape is system of equations in Ibn Mawood. Can you please give me the augmented matrix? Okay. جلال انت معايا؟ طيب تعرف تديني الفيرست ايكويشن؟ فيرست ايكويشن ويل بي كي 1 1 تايمز كي 1 بلس 1 تايمز كي 2 بلس 1 تايمز كي 3 اند ايكوال تو 0. يعني اقدر اكتبها 1 1 1 ايكوال تو 0. فيرست ايكويشن. طب تقدر تقول لي السكند ايكويشن؟ اتس غانا بي 2 بعدين 1 بعدين 1 بعدين the third one it's gonna be 0 in k1 plus 0 in k2 plus 1 in k3 and the result will be 0 for this system of equations. لو انا حبيت اولا طبعا لو حبيت ابص على ده يا ترى ده يديني يونيك سوليوشن ولا يديني انفينيت نمبر اوف سوليوشنز اعمل ايه عشان تحلي تعمل ايه؟ هاتي ريديوسد ايشلون فور. طب ازاي اجيب ريديوسد ايشلون فور؟ قولي لي كده يبقى السيستم اقدر احله بسهوله قوي. على طول تقدر تحطه على الريديوسد ايشلون فورم وبالتالي تعرف انها لو نفس الرانك يبقى هيدينا فينيك سوليوشن زي ما احنا اتعلمنا في السيستمز اوف انفورميشن. او احلها حلي يبقى الفيرست رو لازم يبقى بكام؟ يساوي 1 وبالتالي ده هيبقى 1 1 اند 0 بعدين نيجاتيف 2 تايم بلس 2 سو ذا ريزلت ويل بي negative 2 plus 1 so the result will be negative 2 plus 1 so the result will be negative 1 and 0. The last row is 0, 0 and 1 and equal to 0. Multiply the negative sign so you will have exactly the same which is 0, 1, 1 and 0 and also 0, 0, 1, 0. Okay, continue to reach the nearest form of order a unit matrix. So I will multiply by negative 1 this row and add on the first row. So what are you going to have? 1, double 0 and 0. Then in a similar manner multiply the third row. Get it معي؟ جريت معي؟ بتبط. Add on the third row in a negative 1 then add it on the second row. So it's going to be 0, 0, 1. Negative 1 plus 1 so the result will be 0. Which leads to in the K1 equal K2 equal K3 كلهم بيساوي كام؟ في الكل. يبقى ده معناه ان K1 equal 0 K2 equal 0 K3 equal 0. That's in V1 وV2 وV3 this set which is called B the set B that's B is okay. linearly independent set of vectors. في أسهل من كده؟ يبقى إذا علشان أعرف إذا كانوا linearly dependent أو linearly independent set of vectors, all I have to do, the first step is to get k1, k2, k3, or whatever the number of vectors. Just multiply them, change them into a system of equation, homogeneous system of equation, because the results all equal to zero. So you are in between two things. Either you will reach the reduced echelon form, and this will imply that k1 equal to zero, k2 equal to zero, and k3 equal to zero. Or you will have one of these rows equal to zero, then you will have infinite number of solutions. And that means one of these vectors will depend on the other vectors in order to be done, or it will depend on them. يبقى عشان اعرف اذا كان عندي system of vectors linearly independent ولا linearly dependent, all I have to do is to solve the system in homogeneous form. Another remark before to go further. لو انت خدت بالك هتلاقي ان الفيكتور الاولاني انا لما جيت اعمل reforming into equations, I will remark that. The first vector in the first column. صح. برغم ان انا كونت الفيرست ايكويشن. اوكي، ذا سكند فيكتور الدي سكند كولم. لوك 1 1 0 1 1 0
And the third one also is the third mean vector. يبقى انت براحتك لو انت بتستريحي اكتر انك تعمليهم equations وتكتبيهم it's okay. عايز على طول تاخدي كل فيكتور وتحطيه كولم ويبقى دوت الكوفيشنت ماتريكس يا جلال برضو ده كمان ممكن يبقى ايه مقبول تمام اوكي يلا نتحرك بقى مع بعض بص هاو ات از ريت يبقى اتفضل انا يعني دلوقتي هتبقى لينير اندبندنت لما يبقى الكي 1 يبقى مجموعه الفاليوز اللي انت هتجيبها بتساوي زيرو اوكي الحل الوحيد بتاعها بتساوي زيرو خلي بالك ان هنا مستحيل يبقى نو سولوشن ليه مستحيل يبقى نو سولوشن؟ لان انت حاطط اصلا مجموعه الزيروز دي كلها مجموعه اللي هو الريزلتس بزيرو فهيجي لك منين نو سولوشن؟ انت ان بين حالتين يا اما انفينيت نمبر اوف سولوشنز يا اما مين؟ نو يا اما يونيك سولوشن يونيك سولوشن يبقى لينيرلي اندبندنت طب انفينيت نمبر اوف سولوشنز ديبندنت بس زي ما تشوف دلوقتي ممكن تبقى ايكوال زيرو اصلا ويديك كيمين ممكن ايه؟ تبقى ايكوال زيرو ويديك كيمين ما هو انت دلوقتي جبتها انها يونيك سولوشن الحل الوحيد عشان مجموعه الفيكتورز دي تساوي صفر ان يبقى الكي 1 بس بزيرو والكي 2 بزيرو والكي 3 بزيرو مفيش قيم ثانيه للكي 1 والكي 2 والكي 3 يخلي الايكويشن دي ايكوال تو زيرو انت كده فاهمني معايا ده اوكي طبعا بص انا هعيدها ثاني اهو يا جلال بص the set of vectors b which are this set In order to discover if it is linearly independent or linearly dependent, all I have to do is to just check that k1 v1, k2 v2, blah blah blah, equal to zero, which is gonna develop a set of equations, as you can see, which is a homogeneous system, can be put in an augmented matrix. This is the form, of course, after multiplying the values, which can be put in a system of equations exactly like this. Once you put it in an augmented form, this is the form that we started with. If you do some raw operations in order to solve, if you to put it on the echelon form or on the reduced echelon form in order to discover the rank or to solve the system, all of them are the same. Here we go. We really solved the system. So the value of k1 is equal to zero. The value of k2 is equal to zero. The value of k3 is equal to zero. Remark, of course, the result column is all zeros because you are solving a homogeneous system of equations. So the only solution states that just only k1 equal to zero, k2 equal to zero, and similarly like k3 equal to zero. That's the B is a set of vectors. This set of vectors is linearly independent set of vectors. تمام يا شباب؟ بس دايما لو ايكوال زيرو دايما هتكون لينيرلي اندبندنت لا ممكن تبقى لينيرلي ديبندنت تعال نشوف Let's try another example. Let's see this example. In the set of vectors 1 to 0, 1 on 0, 0 on 0, which are a subset of R3, linearly independent or linearly dependent, what are we going to do? Exactly similar steps. معايا؟ عيد تاني كده نفس الستبس اللي احنا عملناها. انا كنت هعمل ايه؟ كنت بعمل ايه؟ احنا قلنا بناخد مين؟ كنا نعمله بقى كولمز على طول مظبوط اعمل كده اوكي similar one على طول first step is gonna be open your augmented matrix the first vector is 1 and the second is the third will be And this is 0, 0, 0. صح؟ مش ده السيستم اللي احنا بنتكلم عليه؟ ده الفيرست كولم، سكند اند ثيرد وان. اوكي. It's already very close to an echelon form. Do an extra step. Multiplying the first row by negative 2 and adding it on the second row. So, what are we going to have? So, it's going to be 1. 1 and 0 and 0 one. negative 2 plus 2 so it's going to be equal to 0 negative 1 plus 1 so it's going to be 0 negative times 0 plus 1 so it's going to be 1 negative times 0 plus 0 0 and the last row is all zeros which implies اللي انت شايفه قدامك ده implies what in k1 plus k2 equal to كام to 0 وبعدين K3 equal to K to 0 which leads
in K1, which implies K1 would equal to negative of a K2, صح؟ يعني إذا ده معناه إن أنت في الوضع ده الرانك طبعا infinite number of solutions لأن أنت بقى السيستم ده solving for three values which is K1, K2, K3 and you ended up having just only two equations developing the result that K1 would depend on the values of K2 while K3 equal to zero which means one of them is a linear combination from the others or from the other two okay طبعا لو كان الفيكتور الثالث موجود او ما بيروحش او كان third equation not equal to zero يعني اذا ده معناه ان K1 will equal to zero K2 will equal to zero K3 هيبقى بيساوي zero يبقى انت كده عرفت انك تولد السولوشن بتاعك طبعا لو انا عايز اعمل الفاليوز اوف K1 خلاص انت عرفت K1 and K2 so that's خلي بالك لو انا بتكلم رانك كام الرانك of A matrix which equal to 2 let that the number of vectors وبالتالي ده معناه ان انت عندك linearly dependent number of equations or linearly dependent vectors يعني to do so we will have to find k1 k2 k3 exactly like the previous one once more start them same equations same homogeneous Once you start putting it on the augmented form, this is the case that you will have. If you start just only to manipulate it to get it to the as much as possible from a reduced echelon form, you will have that K1 will depend on K3. واحنا عملنا حاجة غلط ولا إيه يا ولاد؟ 1 2 0 1 1 0 0 1 0 بعدين احنا عملنا ده نيجاتيف 2 added على السكند رو يبقى negative 2 و 2 بيساوي 0 negative 2 و 1 بيساوي negative 1 احنا عملنا ايه؟ negative 1 و 0 هيديني 1 و negative 0 و 0 اوكي يبقى هيديني النمبر ده بيساوي بص ده بيساوي negative 1 يا بلال احنا ضربنا في negative 2 added عشان يطلع نفس الايكويشن ف negative 2 plus 2 is gonna be 0 negative 2 plus 1 is gonna be negative 1 negative 2 في 0 1 هيبقى 1 exactly right انا بس لما ضربت الرقم حطيت ده بزيرو مش بنيجاتيف 1 فبالتالي طبعا لما اجي افك از سيستم اوف ايكويشنز ده هيديني 1 1 0 0 نيجاتيف 1 اند 1 وبالتالي اقدر ان انا اخد نبدل تمام مودد يعني نبدل ال 1 وال 0 يعني 0 في النص في اول رو ليه 1 2 0 1 1 0 0 1 0 1 2 0 1 1 0 0 1 0 احنا ضربنا بس مع انا هكمل كمان ستيب بص بص انت عايز تبقى اون ذا ريديوز ايشن فور انا بس طلعت الفكره بس انا مش عايز نعمل اديشن بس اوكي الحركه اللي بعديها اضرب ده في نيجاتيف او اعمل اديشن من اول فوق هيروح مديهولك بالشكل ده اوكي وده برده معناه ان الواحد لازم يشغل التركيز فيه ده 1 ماينس 1 اند 0 مالتبلاي باي نيجاتيف 1 واد سو اتس جونا بي 1 0 and the positive 1 equal to 0 which means that k1 equal negative k3 and the k2 equal k3 بالظبط زي السيستم اللي موجود معانا عادي يا شباب اوكي المهم يعني ان ده ما طلعلكش ان k1 equal k2 equal k3 بيساوي 0 so the system is linearly dependent طبعا زي ما انت شايف ان k1 بيعتمد على negative of k3 وK2 برضو بيعتمد على K3 which means ان انت عندك infinite number of solutions okay. لو انت حطيت K3 في السيستم بتاعي بيساوي نيجاتيف 1 القيم التانية هتتغير وتطلع لك زي ما انت عايز حضرتك متابعيني؟ لا مش واضح لا والله يعني خلي بالك ان السولوشن ست اللي انا بتكلم عليها اللي هي K1 وK2 وK مين؟ 3 اعملي substitution انا جايب K1 بدلالة K3 بدلالة negative K3 و K2 انا جايبه برضو as a function in K3 و that's K3 both K3 whatever numbers حط K3 بالرقم اللي انت عايزه if ان انا حبيت احط K3 equal to 1 it's gonna be negative 1 1 and 1 لو حبيت احط K3 equal to negative 1 so the results will be 1 negative 1 and the negative 1 do you read me? فاهمين معايا؟ اه طبعا ده الستيتمنت اللي انا بقول لك عليه تحت
according to the slides طبعا على طول هيبقى السيستم بتاعك ماله linearly independent. يبقى تاني اعرف منين a set of vectors they are linearly independent ولا linearly dependent. What I have to do is to take this set multiply by k1 k2 k3 solve the homogeneous system. You are in between just only two alternatives. Either the values of k1 k2 k3 equal to zero, which implies that you have a linearly independent set of vectors, or you will have one of these vectors corresponds to other one, which means you will have infinite number of solutions, which means that these vectors are linearly dependent. بمعنى ان ممكن تجيب واحد فيهم بدلالة الاثنين التانيين. تعال برضو بص على الاكزامبل ده. طبعا هنا بيقول لك برضو بيدي نفس الكومنتس اللي احنا طلعناها ورا نفس السلايد اللي فات. اوكي هنا بيقول لك there are non-linear combination of the vectors of V given the non-vector. For example, حط اي ارقام ل K1 و K2 K3 هتلاقي ان الايكويشن اللي هي بتاعت K1 V1 plus K2 V2 plus Kn Vn الريزلت بتاعتها بكام؟ بتساوي زيرو. شباب انت فاهم انا بقول ايه؟ بجد فاهم واضحه؟ اوكي يعني معنى الكلام تاني ان عشان يبقى عندي linearly independent set لازم يبقى K1 و K2 و K3 بس بيساوي صفر عشان السيستم يساوي صفر. لكن في حالة linear independency لو انا حطيت K3 بنيجاتيف 1 يبقى ده معناه 1 ونيجاتيف 1 ونيجاتيف 1. لو انا عملت بيهم substitution الريزلت تبقى بكام؟ بتساوي زيرو. طيب لو انا جيت رحت حاطط ده بنيجاتيف 2 يطلع دوت ب 2 ونيجاتيف 2 ونيجاتيف 2 وبرضه لو انت عملت substitution يطلع يساوي زيرو. لو كنت حطيت K3 بوزيتيف 1 كان طلع ده بنيجاتيف ده بوزيتيف ده بوزيتيف ولو جيت حطيتهم برضه هيخلي الست دول بيساوي كام؟ بيساوي زيرو. ده معناه ان احنا نعمل solutions اصلا. اوكي خلاص. اوكي انزل هنا بيدي لك ريمارك ليت في في ا فيكتور سبيس اول سيت اوف في ويز جاست وان نون زيرو فيكتور از لينيرلي اندبندنت. ا سيت اوف فيكتورز في ويتش كونتينز ذا نون فيكتور اوف في از لينيرلي اندبندنت. بعدين هنا وضح لك الاسلوب اللي احنا اشتغلنا بيه او الفكره ان انا ممكن اخد كل فيكتور احطه as a column directly, you don't have to put them into equations. فبيقول لك consider ان V1 up to Vn are subset from Vm and let A be the matrix which columns corresponds to the vectors. زي ما انا عملت هنا بالظبط كتبت V1 V2 V3. Okay, that's A equal to the following statements are equivalent. دول زي بعض بالظبط ال statements دي. The set of vectors V1 up to Vn is linearly independent. بالظبط زي ما يكون ان الرانك بيساوي كام؟ بيساوي ان لان معنى ان هم اندبندنت هتقدر توصل للريديوس ايشلون فورم يعني K1 و K2 و K3 كلهم بيساووا زيرو. ولو انت عندك الرانك بيساوي النمبر اوف ذيس كولمز ده معناه ان انت هتجيب يونيك سولوشن نفس المعنى الاثنين زي بعض بالظبط. طيب بص على الاكزامبل ده بيقول لك تاني ان ذا سيت اوف فيكتورز 110 220 111 which are a subset of R3. هل دول linearly independent؟ هعمل ايه علشان اعرف ده؟ هاخد الفيكتور واحد، فيكتور تاني، فيكتور تالت، احطهم في اوجمنتد ماتريكس واشوف الرانك. بدل ما احل السيستم اشوف مين؟ اشوف الرانك بتاعهم. طب تعالى كده معايا ستيب باي ستيب نبص عليه. وهقول لك بقى من هنا شوف ازاي اقدر اطلع فيكتور بدلاله التو اذر فيكتورز اللي موجودين. هنجيب النوليتي بتاعي ايه؟ هنجيب النوليتي بتاعي الايه؟ النوليتي يعني النوليتي لما يسالك على النوليتي الرانك بتاعك مش فاهم مش صادق اللي هو النوليتي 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 بتاع اللي هو بيقول لك وات از ذا نوليتي اوف ذيس معرفش خالص ممكن مش عليها حتى برضه كان بيفكر نفس الفكره. طيب تعال كده بص اهم انا عايز اشوف الفيكتورز مجموعه الفيكتورز بتوعي دول اذا كانوا بيساوي زيروز ولا لا برضو بنفس الاسلوب. انا على طول حطيتهم ادي الماتريكس بتاعت الاي ده الفيكتور فيرست فيكتور سكند فيكتور ثيرد فيكتور. خلي بالك انا مش محتاج سيبك من الالوان دي يمكن تلخبطك شويه بس بص كده تعالى حط لي الفيرست كولم. فيرست كولم از سكند كولم 2, 2, and 0, with third one is
انا مش محتاج حتى ان انا احط الكولم بتاع الزيروز لان انا بدور على الرانك. طيب لو حبيت اجيبها ريديوس ديشن فول انا اعمل اخلي 1 السكند رو تبقى 0 اوكي اعمل فيرست رو تايمز نيجاتيف 1 مظبوط. لو انا عملت كده وعملت وضربت السكند رو يبقى ده هيبقى 1 و 2 1 و 0 بعدين 0 0 0 and 0 بعدين اللاست رو اوريدي 0 0 1 and 0 just replace them عشان تبقى on the reduced echelon 4. هيبقى شكلهم ايه لو هو على reduced echelon 4؟ هيبقى 1 بعدين 2 and 1 بعدين عندك 0 0 1 وتحتيه ده 0 0 0 صح ما صح كده؟ طبعا لو ضربت السكند رو في نيجاتيف وقادت على الفيرست رو الكلام ده هيدي لك 1 2 0 0 اوكي مش محتاج اكتب ده كمان لان انا بجيب الرانك هي خلاص كده انا عرفت ان دول لينيرلي ديبندنت صح؟ اه ليه لينيرلي ديبندنت؟ الرانك بكام؟ ب 2 وهم اصلا كام كولم؟ 3 مش عايز الرانكات السيستم اللي موجود قدامي بيمبلاي ان كي 3 ايكوال تو كام؟ تو 0 وان كي 1 بيساوي نيجاتيف 2 اوف مين؟ اوف كي 2 مش كده برضو؟ معايا مستر كده؟ اهو بالفعل هنا الرانك على طول بتطلع ب 2 والنمبر اوف كولمز بيساوي كام؟ بيساوي 3. طبعا اللي خلاني القط ده على طول ان انا مجرد ما حاولت ان انا احطهم على صوره الاشلون فور اللي احنا جبناها اهي تحت اكزاكتلي ذا سيم على طول عرفت الرانكات بتاعته. سو سي از لينيرلي مين ديبندنت يعني هم بيعتمدوا على بعض. طيب خلي بالك ريمارك وي هاف ذا بيفوتس اوف ذا فيرست بص بقى بص للريمارك دي بص يا جلال انا عندي البيفوت اوف ذا فيرست رو اهو انا كاتب لك كل ده البيفوت اوف ذا فيرست رو اكزيست والبيفوت بتاع الثيرد variable exists يعني كي 1 وكي 2 يعني ممكن اجيب الفيكتور الثاني as a linear combination من الفيرست فيكتور والسكند فيكتور اقدر اعمل ده اقدر اوجد values to develop ان السكند يبقى linear combination من الفيرست والثيرد ازاي بكل بساطه ازاي to get a vector as a linear combination of other two vectors if you remember كنت هاجي اشوف السكند فيكتور السكند فيكتور بكام 2 و 2 0 مين الفيرست فيكتور؟ 1 1 و 0 خليني اقول ان انا هحطه تايمز ايه؟ بلس بي تايمز السكند الثيرد فيكتور which is بص على الفاليوز بتاعت A و B ايه الفاليوز بتاعت ال A وال B اللي لو كانوا موجودين هيخلي دول يدوا لك نفس القيم دي انا اقدر اجيبها باي انسبكشن هنا المره دي لان دول سهلين طب لو مش سهلين هحل سيستم اوف ايكويشنز يعني بص كده ال A دي لو ب 2 وال B ده لو ب 0 هتلاقي ان دول اصبحوا 2 و 2 و 0 يعني الفيكتور ده بيتجاب من ده مش كده برضه من الاثنين عن طريق ان الفاليو بتاعت ال A بتساوي 2 والفاليو بتاعت ال B بتساوي كام؟ بتساوي 0 معايا طب لو مش واضح لو مش واضح حل سيستم بس السيستم اللي انا هحله هيبقى فانكشن في مين ومين؟ في الاي والبي يعني مين اللي هيدور عليه السيستم اللي انا هعمله؟ هيدور على الاي والبي يعني السيستم بتاع الاوجمنتد ماتريكس بتاعك يبقى شكله عامل كده لو انت عايز يعني if you like هنا هيدي لك 1 وهنا هيدي لك 1 والريزلت بكام؟ بتساوي 2 السكند رو او السكند ايكويشن برضه هيدي لك 1 بتاع الاي وهيدي لك ال1 بتاع ال-B والريزلت بتاعتهم برضو بتساوي كام؟ بتساوي 2 والتالت هيبقى ال-A مضروبة في 0 فيبقى الرقم ده ب 0 وال-B مضروبة في 1 يعني ادي ال-B سوري ادي ال1 بتاع ال-B والريزلت بتاعتهم بتساوي كام؟ بتساوي 0 لو انا حاولت احل السيستم ده اوكي از عشان تجيت الفاليوز اوف A and B لو انت مش واخد بالك يعني هيجي لك على طول ان انت عندك الفيرست رو 1 1 اند 2 بعدين اللاست ده في نيجاتيف 1 وهاد بعدها هي 0 0 0 which can be replaced by the last row of 0 0 and 0 the second row او اللاست رو هجيبه in the second row so it's gonna be 0 1 and 0
which is gonna develop. لو ضربت ده في نيجاتيف وقعدت على اللي فوق هيدي لك 1 0 0 1 0 and 0 and the result will be 2 0 and 0 which develop a unique solution which is a equal to 2 and b equal to كام. يبقى من ال start لو انت خدت بالك اوكي لو هي صفر otherwise solve how to get a vector as a linear combination in the other two vectors. معايا كلام؟ طبعا انا كاتب لك remark we have the pivots of the first column and the third column that they are independent but we are missing the second row vectors. اوكي بالتالي اقدر اجيب ال second vector equal k1 في ال first vector plus a k2 يعني a و b يعني. اوكي يعني two values another two values a و b of the third vector. simply لو انا عملت كده هيطلع لك ان ال k1 على طول بيطلع ب 2 وال k2 بيطلع بكام؟ بيطلع ب 0. فيا اما تجيبها بالانسبكشن على طول يا اما انك تحل سيستم زي ما هي وغيره. هو ده اللي هتعمل جبنا ده السب سبيس؟ لا انت انا دلوقتي عندي الفيكتورز السبيس السب سبيس اللي انت شايفه فوق ده بالست اوف ذيس فيكتورز they are linearly independent ولا linearly dependent؟ اول حاجه احنا عرفنا انهم linearly dependent. ليه؟ لان ال k1 وال k2 وال k3 اللي موجودين ممكن يبقى لهم multiple number. اتفضل. linearly dependent لما بيبقى اخر row equal 0 بيبقى reduced. لا مش هي دي reduced ديشن فور. مش احنا reduced ديشن فور لازم اخر صف يبقى كله بزيروس. طيب يبقى لو ظهر في اي مكان انا بنقله تحت. السؤال ال independent لما بيبقى ما اقدرش اخدها كده. ما اقدرش اخد ده لانه هو كلام مظبوط بالنسبه للتخيل او الاختصار بس خلي بالك ان السيستم اللي انا كنت بحله هنا اوكي السيستم ده اوفر ديترمند. انت عارف يعني ايه اوفر ديترمند يا جلال؟ يعني النظام فيه كام انون بس اكشوال فيه كام ايكويشن فباي لوجيك لازم واحده فيهم تطلع بكام عشان يبقى له سولوشن مش كده برضو؟ وده اللي حصل بالفعل.